السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين۔ وهو الذي خلق السماوات والأرض في ستة أيام وكان عرشه على الماء ليبلوكم أيكم أحسن عملا۔ ولئن قلت إنكم مبعوثون من بعد الموت ليقولن الذين كفروا إن هذا إلا سحر مبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ 12می جز چہ اے مبارکیں دانکاں گوہریناں بنگیج انت کہ سورہ ہود ءِ ششمی آیت انت۔ اللہ ءِ فیصلہ ءَ ادا بچار۔ وما من دابة، ہچ پیمیں سرندہی زمین ءِ سرا نیست کہ بید اللہ ءَ دگہ کسے آئی رزق و روزی ءِ بندوبست ءَ بکنت۔ اے کلیں جہان ءِ پراہگ و دراجی ءَ، اشی پراہی و پہنادا، اشی جہل و برزا، یک سرندہی نیست، ہچ پیمیں چشیں سرندہی نیست کہ بید اللہ ءِ ذات ءَ دگرے آئی رزق و روزی ءِ چن و لانچ کنوک بہ بی۔ بزاں ہرچی کہ ہست، بگندنش یا مگندنش، ما آیاں بزانیں یا مزانیں، اللہ ءِ علم ءِ تہا آیاں کہ اللہ ءِ پہ حساب جوڑ کرتگیں مخلوق انت و آیانی فہرست اللہ ءِ جند ءِ کرا انت و آیانی رزق و روزی ءِ بندوبست ہم اللہ ءَ کرتہ و کس بے روزی نہ انت۔ ويعلم مستقرها ومستودعها۔ اللہ ءِ ذات انت کہ ہما سرندہ ءِ، ہما ساہدار ءِ، ہما مخلوق ءِ جاگہ ءَ زانت، ہما جاگہ ءَ کہ پہ وقت و مدت یا ہمدا انت و ہما جاگہ کہ اودا آ امانت ایر کنگ۔ مستودع یعنی ہما جاہ کہ تو وتی یک چیزے ایر کنے کہ پدا منا چہ اودا چست کنگی۔ سبحان اللہ۔ يعلم مستقرها، یک مستقرے یعنی یک عارضی جاگہے، ادارکی جاگہے، یکے اللہ ءِ علم ءَ کہ ہر یک انسانے اللہ ءِ علم ءِ تہا موجود انت، بلے ہما ذرہ کی تالان طولاں۔ جسم ءِ کجام ذرہ، کجام حصہ کجا کپتا، ای اللہ پاک وت زانت و وتی جمع جوڑ کنت و وتی کاریت۔ پدا یک عارضی جاگہے انسان ءَ را یا ہمے دگہ تمام مخلوقات ءَ را دگہ یک ادارکی جاگہے، دگہ یک مخلوقے وجود ءِ تہا داں۔ چہ انسان تا حیوانات، تنکہ جر و بوچ، تنکہ لولک و جوجک، اے تمام انت۔ و دگہ یک عارضی جاگہے ہمے زمین ءِ سر ءَ انسان ءِ یا اے دگہ تمام مخلوقات ءِ زمین ءِ سرا کہ تو گندے ڈنا درا، سبحان اللہ۔ ہمے لولک، حشرات، چقدر قسم انت۔ اے شما اگر کسی کہ دیہات و گیابانی و جنگلی پٹی درکے، روتی کش و گورا بچارے، ایدا مورے، مکسکے، گودرے، زردکی گودرے، فلانے، مدگی، کٹگی، ایش ہزار قسم چیز چپ و چاگرد موجود انت۔ حساب کن انسان، تو ہمودا وت گندے کہ گوں تئی جندا دگہ 10، 15 مخلوق اللہ ءِ ہمودا موجود انت۔ اے بوتی عارضی جاگہ۔ ومستودعها، و اللہ زانت آئی ہما جاگہ کہ چہ اودا پدا اللہ آرا چست کن، یعنی قبر، یعنی برزخی زندگی، یعنی مرگا و رندے ہما جاگہ کہ انسان یا اے دگہ تمام مخلوقات ہمودا اللہ ءِ حکم مطابق ایر باں۔ کہ پدا ثم نفخ فیہ اخری فاذا هم قیام ینظرون۔ وقتی کہ دومی برا اللہ ءِ حکم ءَ سور دمگ بیت، گڑا اے تمامیں انسان و اے دگہ تمام مخلوقات چہ وتی درپ و جاہاں، چہ وتی قبر و کفارتاں در کایاں تو گندگ آیاں کہ چے بوگا ایں، چے بوگا نہ۔ سبحان اللہ۔ کل فی کتاب مبین۔ فرمان کہ ہر چیزے یک سرظاہریں و یک تلپچیں تالانی کتابے تہا۔ کتاب تاک و ستر و لفظ و زبر و زیر و ٹک و پیش، تمام چیز یعنی گندگ بنت و زانگ بنت۔ وهو الذي خلق السماوات والأرض في ستة أيام۔ نزانت خدایا ہما ذات انت اللہ کہ پیدا نے فرمائینتگ انت آسمانانا و زمینارا فی ستة ایام، شش روچ تہا۔ و چہ آسمان و زمین پیسر، وکان عرشه علی الماء۔ اللہ رب العزت عرش آئی شان مطابق ہما جاگہ و ہما حقیقت کہ اللہ وجود، اللہ اقتدار اعلیٰ و اللہ رب العزت حاکمیت جلوہ و شان ببیت، اے آپ سرا ات۔ یعنی بغیر آپا دگہ ہچی نیست۔ سماوات یعنی اے آسمان و ہرچی کہ آسمان ہست، زمین، زمین و ہرچی کہ زمین سرا و زمین تہا ہست، اے تمام فی ستة ایام۔ چونکہ گوستگیں جاگہ آیت تہا اے بحث و خبر گوستگ۔ اے تمام کار اللہ رب العزت شش روچے تہا کرتاں۔ نو مقصد ءَ بچار کہ اے تمام انتظامات پرچا؟ لیبلوکم ایکم احسن عملا، تاکہ اللہ شمارا بچکاسیت و آزمائش و امتحان بکنت، او انسان، کہ چہ شما کئے انت شرتریں عمل کنوک۔ ایکم احسن عملا، یعنی ہما عمل کہ اللہ راضی بکنت، ہما عمل کہ تئی زندگی مقصد پیش بداریت، ترا و تئی کش و گور ایدگہ مخلوقاتانا۔ تو انسانی ئے۔ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کہ تو ونتا، آئی تقاضے ہم پیش دار۔ کلمہ لا الہ الا اللہ نشانی ہم پیش دار۔ چہ نماز شکل ببا، چہ گوں مردماں گر و دئے شکل ببا، تئی لوگ ءِ تہ ءَ زندگی بہ بی، ڈن ءِ زندگی بہ بی، تئی حکم و حاکمیت بہ بی، تئی راج و رعیت بہ بی، تمام انہیں تہ پیش دار۔ کہ اللہ چے گوشت تو ہما کرت، ایش انت بہترین عمل۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ولئن قلت انکم مبعوثون من بعد الموت، تو اگر اے وتی گنوکیں راج و قوم را بگوشے کہ واجکاراں شما اے چو سد و بے سما ہے، ہچ نزانیت جہل و بار و حق و باطل، مرگ ءَ رند پدا زندگ بیت۔ یقول لمبعوثون من بعد الموت، موت ءَ رند شمارا پدا زندگ کنگ بیت۔ گڑا چی کنئے؟ اوہو، لیقولن الذین کفروا، گڑا ہما کسان کہ کفر گچین کرتا، ان هذا الا سحر مبین، اے یک سرظاہریں سحرے۔ کہ زندگ بوتے کہ باری میر بی۔ کم وقتاں آ زندگی جاگہ اے نہ انت، دگہ جاگہ اے۔ کجا ات چہ ادے آیگا پیسر تر؟ کجا ات چہ وتی مات ءِ لاپ ءِ تہا آیگا و پیسر؟ مرگا و رند ہما پیم اللہ ءِ علم ءِ تہا اتاں چکو پیسرا اللہ ءِ علم ءِ تہا بوتگ ات۔ لیقولن الذین کفروا ان هذا الا سحر مبین۔ منگ ءِ بدلا گوشت، اے و سحرے، سرظاہریں سحرے، مکرے، جادوے، ہنرے۔ بلے حقیقت اے، حقیقت اش کہ اللہ رب العزت اے تمام حقائق پیش داشتگاں۔ او انسان سرگردان مبو، وتا ویران و برباد مکن۔ ہمے روشنائیاں، ہمے رہنمائیاں زوران کن، زند ءِ گاماں جنان کن و دیما روان کن۔ ہما جاہ و منزل کہ تئی سعادت و خوش نصیبی ءِ جاہ انت، وترا ہمودا ببر، بزان کہ اے راہ بے خطر و بے ڈاہ نہ انت۔ وتا بسنبال، وتا برکین، وتی حفاظت ءَ بکن، وتی ہمے راہ ءِ سرا، وتی ہبرانی سرا، وتی توجہ ءَ تمامیناں ہنچو بکن کہ جاہے مشترے، جاہے لیٹ مگرے و مکپے، جاہے درنگی، کرودگی، کنڈگی، گٹی، گری، چی چیزی تئی دیما مئیت کہ تو بس یا تو ہمودے بہ بے، یا ہمودا زوال بہ بے، یا پدا برترے، چکہ برترگے نتیجہ ہے، ہچ جاگہ نیست۔ جاگہ اللہ رضا ہے۔ دیمتر آیتانی تہا اللہ رب العزت اے مطابق فرمانات ہستاں، انشاءاللہ دیمتر درس و بیانانی تہا آئی سرا گپ جنیں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.